soo galo intaas ka deysaan munaafaqada waxaan socdaahna loo sheego aan daba dalilin iyada iyo aana ma ahayn taas waa taa waa elef waxa kale oo dhacay taliye bliis saldhigeed ayaa berbere lagu dilay xumbeeya iyo ma xumbeyna ma garanaynaan nin shacabaa totolabaha ayaa lagu leeyay waa ina cidin iyo sheekadiisa intaasna waa ina cidin iyo guddidii la oran jiray dabargooynta habar jaclo ee berbere loo sameeyey waaye ninkaa taliyaha inuu cid ugu yahay anugu garan maayo laakiinse korarka iyo maamulkiisa un baa dilay koranka iyo maamulkiisa dilay taasina waa taa midda kale dhowr sannadood ka hor inaan yareen ka hadli jiray oo habar awal ahaa oo DJ Swear la yidhaahdo dhowr sannadood ka hor aan ka hadlay ma laydin soo hor dhigaysayna ilay sidaanu Germany ugu hadlaynaa laydin soo hor dhigay sidaanu kaa yar uga hadalnay ma laydin sheegay ayna yaabisay allah war inaan kan yaray meeshan constructionna kuma haysto guryana ma dhise wax kaluu dhisaa inaan ka yaree reer mahadee ka cabaadaya yurub hebelow ibadbaadi faatrayan galay ibadbaadi DJ horta waayo DJ waa kuma muxuu yahay muxuu qabtaa jaamac muuse jaamac muxuu yahay muxuu qabtaa bal isweydiiye koran iyo mushrin baynu ku wareegaynaa diinta iyo dhaqanka meesha lagala dagaalamaya inanka coldoonna waa inanka yareer shaaha loo diiday inuu shaaho nafti ilaahay qabatay nimanka baabi'inaya haddaba dhulka waa DJ Subeer iyo jaamac muuse jaamac labada ninba waa laba nin oo habarowal midna waa sacad muse midna waa sacad muse ka warrama waa ninka inaan kaa yaray bal DJ baa uu tumaaye xaguu kale yimid dhismayaasha war maida kala inna lillahi wa inna ilayhi raji'un maida kala baa ka maraya wariya DJ sube waruux maida kala war ma aha malaynaya beleb ku degtay oo uura noqo ya sandaladii ugu sarraysay baa inaan la gashay meeshii waa wadadii haraqlaysay iska daayo waaye jaamac muuse jaamac jaamac muuse jaamac ya ayaa isaguna ka wada dhibaatooyin fara badan fara badan oo aan la soo koobi karin maamulkaba gacanta ku haysta inay kaahin gacanta haystaan inay kaahin gacanta la haystaan maalin walba shir ku soo qaataa Soomaaliya halkana jaamac muuse jaamac baa joogo xafladda noogu yaray war wuxuu ugu yaray ma biyo gelin anagu yaabna taasina waa taa ilmaadee rayaal markaa odaygii barafasoolka ahaayee ina sabatar ayaa intuu ka yimi maraykankii intuu hargeysa ka soo degay buuri wixii ina kala gaaray waynu dhaqdhaqaynaa dhaqdhaq macnaheeda ma garanaysa misuu weliba ku nuxnuxsaday erayga dhaqdhaq horta macnaheeda ma taqaanin yaa marka aan weelka la xalin hadda xal maaha eeg shaah baad ku cabtay wariga dhaqdhaqo igu soo shushaahan kuulo ila waskaranayna ama weyna deganna ama walaalayna nahay markaasaa inta saab iyo unugu shubtay saabtay waa taasaa dhaqdhaqlaya marka ma isaga la dhaqdhaqayo korankii baa dhaqdhaqaya ma isaga wax dhaqdhaqaya bal dhaqdhaqaas su'aalku ka wado ayaynu sheegi wuxuu ugala jeedo iya ma hadda wax la xalayo waa saynta loo raunba la saydinaya dhaqdhaq ma aha xalli nadiifa koobka iga yara dhaqdhaqo shaaha igu soo shu ana shaahada ku cabiyogo marka professorow marka waxa loo samaystay waxay samaynayaan iminka
جروب ورت جروب عيسى وكوي كهذلي معه جارسا وكوي كهذلي يري أنا أنا وبقول بقول يستمع كونت كدولار ودري نكمل يلا هذاين إنا وسعيد كارل كانوا وكيم سدي محل دوري مكا جروب سمرانا أو مامل كوش قيسال على شبو بروفيسور كاميدا ريالا كاميدا وها كاميدا نكمل بوني iyagaar kale oo badan oo la soo urursanayo kuwa hadli doona oo loo adeysanayo outer state ka sheegayeen wixii kale ee beeneen in abiib nuqofka soo dhaqdhaqaaqa loo isticmaalayo oo baa lacagna loo qoro marka professor kale saxri in loo adeegsado deegaankiisa badiisa barigis way wala dhaqdhaqa dhaqdhaq professor way ku dhaqdhaqa alla calaamad gudub gitaar bay ku dhiibay adoo professora inaan yar oo yidi riya raac jirtay abina dhobi baa walu aha taana masuugis wayahay taasina waata marka ma maxamed abiib baa loo sameystay ma waxa loo sameystay in badal lagu isticmaalo ilay waxba kama jiraani horta taasina waata mid kale aan u sheegay nimankan doorashooyinka ku xiiqayo دور الشوين مشرة، وتأو ورد النقطة واحد رادين أيه، وارتقرح ذا اللودي، قرح هم علص علص باللودي، ولا يود الكوبا قبل ما ها، يا قرح مدح وياي، وما كور دقني، اللي قلبي بيدان الهيني، ميل والبو وين مرين، اللي ميل والبو الله فرديا، واحد لو وركما يكوين وجي، يا سناك تيدي، سول كديسي سناك تيدي. وي وعيل فوين وعيل فوين الماضي خيال مركا واحد لا ساكي سوغري يا واحد ساكي سوغري انا دي شيغي ان امدي هي الصوماليين سير عيل فوينو واد كو جيرتان بعيديو نيمانكا سعد يونس لا ياهو الماضي خيال سو قبصو وبلوحه اي اسكو ديليسان صوماليو شيغ ماشي انت ديدين ما تشوغو ديغينا لك لا باعي مشترينيه صدح شير بأني قال لي جو كن دليل قال دجال الذين أو بعيد الدليل قال بريج دجال الذين سعودي وثري تايمز أي بعيد يقول دليل قال مقال الذين أو إلا إنغريس إلا يوروب إلا نورد أمريكا أنت وضح صار صار مستم بعيدة سدي ليه دليل لها مثل كانوا أصل ما يدعي المدير رميين لسؤال يكسدي وحولي نكتيس لما توم بحم بيء وانا كان نقول ان الله اللي نقولي ان اللي ورد محاس فايس طبعا بلا شيء محاس كنت شين بلا شيء ما شفته وكنت شفته وانا اللي جسنا سه وهي منافقين بتي منافقين سدوا تقال خود عي محاس ذي سدوا يدور الدين بلا هن الله شيء عنك ساك انا قاعد يدي شيء اني بل ساكها نرشو مركا ان يرو وربحينا ام بيكا سو تورين ما بدنا سيدو سعودة ام بي الشيغين يا دي تشي سوبي روح كويري نكي خير ما هذا يورب كوي لطا بالا عاشق انا جاي قوري اتكيسو والله انا روح كالعرم اتكيسو ورا وا كان السجن يربى سودة يعني. أتنا لما نو بخسارة كم شيء. تجمع العيلة فوي. ما رتا. وشين ورا رأيك سو كرنا نلص عدا. ولنا لنا نتقال هين بندى الشقية. سدو وري قل حمرة. إجنا مسؤول تاي بندى الشقية. مال أورا. إلى هاكم مكان. إلى ترى يوش. وشين ورا رأيك سو كرنا نلص عدا. حساس توي سعته والله يلزمني حبضونا مر بمركز سيدم بيسات قال كوسين عصلانية مو نص على طقال خلاعتنا اللي منو بخسارة كل شيء تجمد عيلة فوي وشي ورا منه وهذا والله يا دار قديارات كسر سبيسار سومالي وقبيل الخبرتان ووحك ساسريسان استيل قبيلين كواوين بعد تقول لي ذني
هذا كان ما أنت ميالك يقرأ صار سوي حوي وضنك هذي قاشة كده عضو أنا يوم مكة الشن يقعد شو تأذي المليون بقى قاعد شو ريس رجالي أنت مدا أنت مدا لسنتي ذلك هذا علاج لسان أنا يوم مكة شو أنا يعني ما صو أنا يوم صدق هو بقى عادي بريس ما خرب سان مكة ذلك إذا خرب سان بركة دس كين لي داخل بين يوم مكة سان ده كتير بس والله ما خرب ما رتا ولا سيصابح مركا ومتى الصومالية ده حن لا بلا بد آخر بينو يرد لك السنين وارسوق بصدا بعيدو سوق بصدا سعد يونسو يا سوق بصدا سعد يونسو سوق بصدا بعيدو وحنا سكواي سامتت كوشير يا ابن ما ياكتين بلن بعيدا وسوق بصدا من السلام عداتها ما شفتو لقيا بسعد زين سكونو كصوبرك هو لكن سنب عيد إنه ساق بصدر الشيخ وعيس ويا أبين حالتي واي بالسوي دي ما شفتوه ما شفتوه واحد ون واحد كسر دالي وي وواحد ها كسر دالي وكان السو وانا لا دخل حديث لكن وضرع والشلا قاضي بروفيسور أحمد إسماعيل سمت الوضع قاضي أبو قاضي وحن لاعي ولا لا في لقاعد النجمة كعقبته دومية. الله وكم جيد كم جيد كم جيد كم جيد كم جيد يا كركري انا سوق بسنيني ورهده ها دغال كان عاد شيغي شي سعد يونس ابدا عيل كوير يا بعيد يا سعد يونس سوق بسد هلكن هو هنجيش دغال ما ادي قاول مايا دغال كان انا مالو ارق مال مقال وحرساس كان عيب مال وارد ولا ياشي واوي دي عدي وش واب كان هاروري شو هذا يرد وحاي صادري وان وان خو صادري سما درك وحاي صادري وان أركي مركا وحنا ندي ورجال استقال كان ديانا يقارن هاروري شو ودي يقولون أنت مالك لو فوقتي ما نعيل فينا وتعبري وشتكني يا والله رجدي ما شاء الله يا وان نغفر حسين يا ميان بجنيب بكل ورقة عشان مغلي هاي ميا أدير هو هيجي سكدة حتى هيجي إن الله يشري هذا هالك هو كورقة شيء شو يتشاف ما هينو وعويا ووي صعوتة وربو ما هي وعي وعي مين دخلت قلصة على ريشة كتير أيوه وهاي لها كل مدو بارا سبحان الله لا مرك واحد شيء وراه تقال كم سوق السودان كي كله حبل عمتي تقال يا مرك وين سوى وين سوى إنه أدير واحد كم ورطة ننتلية ننتلية بليسة وصل لك هاي استا يا بربرة لقونا نش عباد لي لمن قبل لمن هايو وعلاقتي قاحو كونه هاي نكدي شيء سوير ني كان أول قد إيو نن كعبادة يرهر مهضوه كعبادة يروب واريو وانا كير كأمر بربر رياضه أدير وو عبادة كولي هبلو يبت بادي هبلو يبت بادي ديشي يبت بادي مركا قاربا يمكان مصقري قاربا حبر أول بيرين قاربا وعيدا كلا ديشي سوير وايو ديشي سوير حوية واسعة موسيقى بل تقول لي ني حلن إن مكي عيدا كلا ساري كور وين يابا؟ مايا مايا لا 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 لك عيدا قال انت عسي اوات اللي هي كبرة ايه هكيسة المركي لعيت وقشق ايسان وحسا ما يستيت تيجي ايه الموزن كلها ايه شركة اللي هذا الخير استيت كا او بينا وريها اها بيو كريا وا بينا وا مخبار دو هكي سوى وحس ويا عدو بيتك انا وحسا ما ايه جبه سودان جبه أي بارتي غبينو سمايستو إنت أزوا عاوة كراتيعيني يمي أنا إستغل تجي إساء تمام كيس كوبان طول إساء عاوة وحان عيوان إساء أي أخذ برين وي
marka wuxuu leeyahay shirkadahan maartay fanaaniintan iyo waxaan raqaskan iyo muqbaaradahan iyo meelaha laga heeso iyo waxaas uu leeyahay waxa uu kala leeyahay fanaanada yaryar oo ku qoro hooyo aabo dddd uu china tago oo uu design ku soo sameeyo oo fanaaniintii suuqa uu ku xayeysiyo laga iibsada baa jirta marka shaqadiisu waa entertainmentka iyo waxyaalaha madadaal ogow nin noocaas oo kale ahi oo ama habar jeclaa ama habar yeelisa biskada qabiilkooda hadday ogolaadaan dowladdaaban ogolaynay systemka meesha yaala sacad muuse xagga fanka suugaanta xagga fanka khamriga soo jeedka entertainmentka waxaasoo dhan habeenkii lacagta adigu lacagta suuqa hoose oo dhan suuqa madow oo dhan waa sidii jabuuti oo kale ayaga looguma yimaado 16-17 sanadood haddaba fahamtay cidka haddii aad rabtidna waa inaad ka filiyeerataa oo magac galagu shaqaysaa marka ninkani awoodiisa horta waa nin sacad muuse ah waa reer sweden ah lacagtii fanka ka helayna bisnesyada ayaa kale ugu yara bedbedelay waa intaas baan ka warhayaa wuxuuna imika iska dhigaa nin shaqaystado wuxuu yidhahdaa markii hore waa khasaraa dj shweer walba shweer baa la yihahdaa maxaa la yihahdaa waan ka gaaray meel heer saraa baan gaaray waa just fanaaniinta ugu habeen walba iyo meelaha iyo heesahooda iyo waxa uu qaadi jiray marka wixii aan rabay waan gaaray buu yidhi tan kale minetic la yihahda shadaadiinta caabde ninka la yihahda omar iyo uu leeyahay shweerow caawi badbaadi horta ninkaa dakhal buu ku jiraa lahay caafiya laakiin sheekadiisu waa calami su-aalo fara badan baa leedahay dad waxay leeyihiin maqaneetid xanuun maskaxeed waa ku jiraa qaarkood waxay ku dareen bahaashii iyo waxbuu cadcaday anigu horta ranka waxaan anigu aaminsanahay bahaashu ama ha cado ama iyo cadig time bay lahaanaysaa un qofku maskaxdiisu waa u doorsan yahay lix saacadood 12 saacadood ama adaa doontid miir adii kalena de comet ku galaysaado knock out laakiin kan wax kala waxaanu sidii xanuun isagoo jira maskaxeeda ayaa wax kalena u raacay marka weli kole baaritaan baa jira waa la sugi doonaa wixii ka soo taas waa ta laakiin waxaan kuu hayaa bahal macaan oo karkaraysa oo si macaan ninkii ahmed samataxya sobi dee waagoonsaligaadlayidhi wuxuu yihi waa layna dhaqdhaqaya waa la dhaqdhaqayaa uu yihi waa caynta hadaba ciyaarta hadday bahashu macaanatay aate cabdicali haddaynu karkarayna bahashu war imanku bal waa laga guru waxa weeyaan laba boos baa loo kala ciyaaraya waxa weeyaan waa booska la yidhaahdo cabdiraxmaan cire iyo xirsi halkan iyo dhig waxaa halkanana ina kaahin iyo muuse halkan iyo dhig waa laba group waa maxay tahay talada ay wataan waa maxay waa kulmiye iyo wadani waa laba ciyaartooy labadaa ciyaartooy kooxaha ay wataan wadani wuxuu wataa ninka la yidhaahdo maxamuud xaashi oo kaaxa halkan wuxuu wataa kulmiyana wuxuu wataa faysal cali waraabe wuxuu arkay kulmiye in aanu sheekadiisu aanay gabashgabash tahay oo gelinka horeba ninka laa maxamuud xaashi uu cunayo oo waa tii markaa maxamuud xaashina dabka yar lagu yara shiday ee agaasimo badan ay iska casileen oo dabka layidhi dee habro walbay ahaayeensoo maray so halkaa markay bahashu marayso waa kii nimankii shaareen samaroona odaga yaraa xisbi ururkiisiina ninkii odaga ka takhaluseen markay ka takhaluseen waa kii anigu uma baahnio anigu hadday bahashu sida noqoto muruu qaraashka cayn ka noqoto mid ay gelaya ma laha halkaa markay bahashu ay marayso
أيها فكان يرقص أو كايو محمد أبي أمين محمد هاي هذا محمد أبي محمد أبيبكي محمد أبيبكي وكي كيس كيس وصوب لابا ولقى قاضي يا حسنة أو من كانوا تشار كيغا ديغا أنا حرك إلا حسنة وحويا عن دبحرة قرطة وشاء تاكيد كانوا حرية دوكا خديغا تقول يسمى وقاوة لأسوها وقاوة محانيك اللوغة حسنة اللوغة ديغي وحا اللوغة ديغي يا إن سوق الله مقفتو إلا أحسن من شراني قولي هذا دواب الحسانات وشكت عادي أي مثل مركا يدو مركي سلاعي مقوتي اللي كينا لجدي كرواي عرينونا اسكو أكالين عوض الله أي ديسي رسطو بحضي أو أي صوك عيسي أي الله تقي ميكي أحمد سمتر أحمد سمتر واني يقولها محسوسا تاي وداني هديان كفا إيديسن منك آنو قوان كرو إيبان بوح وضبا وشيغبا إلو قبطو لكن وداني يا أحمد سمتر وحبان اسكو كيري كريم أحمد سمتر وحويا ما ها سمرون وانيكرا بكرة أحمد سمتر وكاحنو يهي قبيالة بيهن عايب كميشي يهلا مصبيح أحمد سمتر بريغا وهرت بري وحو يا هو عايشك جاهلينا بنتي حتى مرحومكي الله هو نعرسته على خليفه سجا واللي كان ده مري كام عدي أي مركو شغلة ذكر هذه نيجي حسوسنا وهذا كل غوتي أكيد في هذا وحبان حسوسنا ياي وأكيد ممكن بابيجي نكر يا ضو على خليفة الله ونعرسته وأصير لقي يا أبي اللي والله هنيك وكبر يوسف في دو ملاه نكاسوني سوماليا نكاسي يقانا على كل حال أحمد سمتواني كي كتب نفقة ذي إلها إذا ملا تقرر بانتها لايا بابيجي لما ذينا ننتنا عيدا نتقو خالي نفف قاضي أركيا إلى بقرك رنو وشاهدو بير اللي ويانا كيل بغادي كاني كاني وحمد يغانا لمرتر واني البروفسور واني مركو حاقا لفتكي دورنا يا دولة نبدا شيء سواهن كي مية اعتراف لسينا يا محاك الشيء كان يسال يفير باتي ايو يسمونا كنتم نيف وقالي مركزو عيدا انتو جاي عيدا مركع عيدا من بيانات ويا مرك ميان كتشرين حسنو غيرت ميان كخيط جلين مرك ولي إيساغو أما سعد موسو موسو وذيك عيسي وطاكين نمكا نبانتا حسنوكا ميان حين اللي عندنا بولا ويا واركيا إنا أنترف دولة حين إنا يباش قبيل تحي واركيا واي وسو كنتم كنف قاضي حكى مي راح يقول انا يقول فضي دي هو ما كرسنا يا على سامينسا لان ما شيكه السداي نقطي ولا حدين وداني اسلامي كيني كرانو وداني ونمن كو كدارنايو او جيدن هي تيبل واي او ان 17 كو حسوسطايو تبوك بوك وراي موسى بيحي يغو موسى بيحي يونيك يعني عربة عالي مدحوي هنا موسى عين ايو مرايك عربة وطبي ولا سهل مواي موسى ايو تويمين ايو بوك كاري عاسوا معي وانو في العقية ويا اقبي عندي عماش كنت تبهم ده مركا انتو يبدو البوك انتو وانا بتاكوي على اوه مرة مصابين السلمان لك موسو شاو قاضي موسو تمخلو موسو في عي حقي سواسيه دمتي سويقانا ولا طل ولا ابكي ولا انابتي هو كيرس بلاكو كاكا مدخل دمان اولاد كتب شجرية ادبا فاندي وكي يري فرتينا دحري كي قنين السا بركا بريقانا بوك بوقوري بوك جينا وكي وحبالاك سو قاضي واي موسنا ويريو على هذا سوبرفاسر بروفسور سكواهي ماشان أنا جا كايدي يوسو عبي وقتين أيام حين محاكت كيلي فيها اللي تمرو بايدة تفضل بخور بايدة اللي سو سمرو المتين وانا لك بلوبيسيو أدين هو عقل موسيقى خيرا خلينا وكي عراضي هذا على كل حال
مركي بحش الشان عين قطي وحالي محمد أبي منا وقعي عصلاتي محمد نكلي هذا محمد حاشان كان أول كيسو ترجع عصب الصوم قاي حمرت على تبت على أول فكسوا بحشو إن كان هنا وكبيا وطو نكلي هذا خلص نوي يدبل بحبا خوفة ياها مركز شد حديوة حتى مركز كسو قدو حدو دورشد مركز لقلو وحي نقونا إسا 2 against 1 بي نقونا إسا مركز كاه يو حسوبة حيا يو وداني وقيس كجرين إيا كلمية كلمية مركز داخل تكسار إيا إنا كاهين يو وطوعتن نفاهو قادة إيا حتى أودو له إنا سيستم كا فوق كتمايانو سيستم بدل بدلو قاب كي اينو نولين وردن وحلق بدلو حق ما تشير ايا حالك عامر كتاهاش مرة يسول حالي المحن مصمي محتلا وحنينو خد خلوطة تنيك لنحن حنود حاشي سيوطة وغد خلوطة لنا هو انا نسوء عيافتينا نيك لنهو احمد زبطر احمد زبطر وعينو الى الان دعيب ويانو يساق بو waa ina la kusheegi jiray tidadideda waani kan banaanka la keena waa 20% odeeri salaadiin tan iyo umadahan kale iyo wadaadadan iyo waxana kiiski la cadaa fura oo loo diiba oo leedahayna ceebeenina ninkan wax weeyaan axmed samatar waa dee jirtaankii Soomaaliland hadduu inaga baxo hadduu maartay aan soo saar weyno daceebay nagu noqonaysaa isaab mobile meeshii noqonaysaa oo maxaynu samaynaa dee waa isku dul qaadanaynaa yerkadeeda waxa weeyaan danta Soomaaliland baa ka weynay aynu cunno maxamuud xaashi ilaa nin baa rabeela فيصل اسمه هاي فيصل فيصل يسوع أم كيسة عندي الحنية دي قال عكس قادنا يا تاجي هم أنا جا عندي عندي سبع نقطه وده اللي حلقه ما تبغينه صباح على كل حال لبع يا سراعي وحسعي أحمد سمتر يو نكمل هذا فيصل على ورابه iyo muuse bihi saddexdaas waxay ku dagaalamayaan mikal yahdo cirro wadane saddex istaajiba laga dagaalamay waxaa laga dagaalamaya shoodhihiisa yar ee maxamuud xaashi ila xuno ayaa laga dagaalamay waxaa laga dagaalamaya in doorashada weyn madaxweynimada afka dhulka loogu bixto wax saddex dagaal oo kala duwan baa loogu dagaalamaya برغم شو شو إحنا غنا نسا إن عبر يونس يقدر حكيس وري بقارن أنا عبر يونس إيو يني كلا هذا عرض من بتبادي دونا أو كيف كنا كموقع دونا أو ما أنت واحد يعني يتعب ده اللي نو والبني كيس أبتي جيبو سوق عايزته إنا كان لو يحيى أبتي محمود عاشي ما أنت قال لي دونا لو ميس كمصوردي جي دونا لو بري قلبت ملوت قال لي ما يا حكوران كمان بري قلبت باش نقطين كي مركها حكا أصلا وعويان ومدني حساب تأطالة عدو دان عادي تأوي قال لي كان حساب تن عرنا وانا نذكرها القلبت وحول بنت قلوازين على مساسين نقطين نقطة عيد بيه ونسكتنا سلينا ونسكتنا غاق ونسكتنا غاق او محينو يلا أساس وراك لأن دقي كيسا نجيا لكن ما أنت وحلو دمي تقلي هاي سيد الله الله محمود حاشي محمود حاشي هدي لعننا ويفضوط حوتنا سيد الله الله سيبر ومود ما هدي وايو محمود حاشي وحوي عن إيمي كثير الكا ودري كتاقي هاي مركز لبدان بالانسكي لبا أودو بايستا وكل مية يوضاني تقال كتاب حيا وحور الله يسوق نيكان إنو سوى صار نيكان يادم أحمد سامتر إنو سوى صارو أو غير نما لغو سوى صارو أو سرادين تهيو ويوم حال يادا سياسيين تبا لعج لوب لي أفك لوب لي خوصة لغا عصيو لأيدا هذا واحد ويهيان لدتك سوماني وردن باين عيبين إيسا واقوان ما كي دارو ناقاسي نيجي إيجي وينا دارتك إيسا
بالدارات هيك حكان تبانو بوحسين نقول هذا ربعان تو حسين نقول هذا وحوي قلني بويان حتى ما تا نبان كي سمحوا أين كوسي جاو قلنا صدقني هذا المادير إنه نحى كي أشين كي تقول هو صار مغنى هي المادير بين نحى المادير ما زنا هو كل هاتو سو هاي هاتو هاتو هاي شو كل يسكت بدو بيرنا كل نيكا سمرو ويكو بدنا هاي وهذا مقال كريو كرسي هاي هاي كل كايل اين حسب كاتبنا اين كسمنا ومركو صابحو هادي مركاو كصابحو الوفرسو هاكا اي ارى هاتو صابحو وملحوين نقطه ومعاريا نغني waxaa noqonaya in kaayin oo xisbiga kulbiya haysta iyo ururk iyo xisbi kale oo halkii Faisal Warabe galaya oo Axmed Samantara labadaba mucaarid bay noqonayaan waliba mucaarid waxa noqonaya ninka maskaxda ka dambeynaya Axmed Samantara uu noqonaya wuxuu ku shaqeysan doonaa Maxamed Kaayin ba kulba loo soo gelinayo waxyaabaha ay ka yara baqayaan isleeyeen adigu reer ahaan maahay nimankana ku yara fiican maadi geesi maroodi ayagaa la isku jabiyaa ee la fagroodi ninkan xawar jecel reer kan musaacad leh haddii ismada xal u galiya hadalla marka wuxuu helaya inaan qeyriya iyo wadani waxay helayaan mucaaradadii hore loo arag mucaarad afka furanaya mucaarad qodob ka hadlaya mucaarad gilgilaya oo waliba iyadoo runkii aan waxba oolin marka wakiil ahaa Axmed Samantar حتى لو طحنا إلى نسعنا وحنا بعنا كب إلى نقودنا نقلا إن لين يرد نقلا ها نقلا إيه ميتا هو ما تخانا نقلا وين وعنا إن سوى سوى الله حلو الله ما بعنا ها وش نقلا غينا وش نقلا غينا وش كنا ديفينا نقلا أك بركة هو حويا حد الذي يسيب كتير تين لا يري إلا عقل سيء إلا بلان قاضي إلا سلاطين تبكي أم لحن لا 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 هذي إلا بس بيو إن هو أكرو كل إيه خاص با بنان كارل صادق يا إلا هو يا عجب كتورة بالقلية وحن كدورنا يا أنا جا كدورنا أنا جا كين إنا قدي كمشي كنا وكان قانتو عليه دم كان سمين كان صار وحويا كوا غيرين حليا دمتا السوال لابدك تفتا هذا مركا وبلواي هايو وهي دات كاني حديب حديب الفوه يا علي دمت السوال لابدك تفتا وقلاني حديب الفوه يا لبي يا لبي صوتي سوكوان يا لبي وحي فوريا يا عدان هوتيل لقود كده مركا اك نيكن احمدي ميل بوز كسو ساري وحي اركن كلمده سوئيني إنا نبكيهم إنا ونحن هرام كل شيء أحمد ما حشوا أحمد ونحن أيه كل فتين تتكلع ويا أحمد ونسعد موسى تبى مودي يا إني كأنه سمرؤي سمرؤت كلاود أنا عارف سمرؤت كلاود من بحبي هيريا مل بيستأجن وين كود حدا بعرفني ما دو إنسان تو يقام بلا والله حنف ما بحوجين هنا أنا مل أنا جار لكن أحمد وسو وبقولك بس ديت ودقن كسعد سليا ولا ولا كريا وشوف ويا وله سيالا برايا لعبيا وادي كل ويتي اللي نبري حاس ملاذك وعيري حاس يا أبا هم توان وهم كتنا توان فير سنتري وكتنا اسكت أي الله بهاي هاي الله إلا لله وإلا إلهي وإلا إلهي على ما لك كيف برك برك وادي دقن ده عاشوله أنا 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 أن
إلا دايو لا يلا ومسكين دينا بالواي لكن تعب تعب كرسي أرجع كم هذا الكرسي أرجع حول كم مقام كرسي أرجع حول برجع يا دواعي قوى تكي وتري سوس سوس سفري أولا يي مؤمر كيجي أولا يحمل بدلنا أولا عشوا هم سوق هذانا أولا يي وحلا بدلنا يهاي عدالة بروكس غيرنا إلا يسلم الله بلا بدلنا يهاي وحك أخري تطور صلوا بيان أفكي عيد وكوكفا إلا فرق هذا معارض المدوى لقات شوكينية لكن بشروط كان مشروعية كما هل كرتين مشروع عام شوكي كرتين مشروع عن كرانا وحوين وحقا يقا نوفا صحيسا دي وإنت أسوى مليم إنت أسوى حاسا أمجا حقا يقا واطن عاي ولا وايا ميدين إسان ها فراما يقا هذا سها ورد هيا ورد هيا بركا يخ سارقا تلكي يدبكي بيانا بركا ميكا سيركا بيانا قبعا وضيع أنا فيني كنت سافر متعود وأنا كنت خرسي صح وأنا أحمد سبتروح أيمن لكن تعيش مش بحالة نكره محمود عاشي إذا أنت أنا خي أسبوع قرنا يعني نكلو محي نكلو قردي نكورت الله حير يوم سوق ويسوق يا عسكرن عس عسجابيني وعوي نكنا وتلو دم يدكلي هاي إلا ربي إلا دش حاول على قصاره ومحمود عاشي وأنك الله فرطي سنة يوت أوركي سيمك ودمر بدا حاجة دمر خلق الصومري برقى محمود عاشي وحائمك سارة بريشر آدي آدي عروس با سارة ريالتك برقى محمود عاشي لما مدبو كيري إنو سيدا أحمد سمترا قلقوا لباح نغضو عفك فستو ومعارني محمود فستو يا ومعان جيس كريوم حالي هذا دوح بقى بوايو ودني أو يا هذا والله إن أنا بدي نلتقي إن أنا كده كده نلتقي والله أقسم بالله وطني إن أنا دمنا إن أنا هدان دمنا you go with me أوادل دمنا إيشا otherwise ونشوف كروينا ونوضحنا بركة محلول حاشي عليها أبتي ما أنت لا صبحني حاطتي وحوية ما أنت حتي أنا ودي داونا يا محمود يا أحمد محمود يا أحمد سوتر يا محمد حاسي أي كبرت تحت الله لبدا الليدر كوتشيسكا كلاوطا وحويا وعرضه إيو مصبيحي لبدا الليدر كبرياشا يا قروبنا وهرجيسا لدوين هنا وزمالة كرتوياشنا وحويا سلطان دبي أياك سوور دور أنا أتفضل فاسدتي والله بالله طلعي نغنقى ساي والي والي نغنقى يا أمود يا وايه أنا طبعين أصوى قبطو خير نمان كي خير سنائك بالوحن السعودة السلام عليكم. عليكم. عليكم السلام والرحمة. عليكم السلام ورحمة الله تعالى وبركاته. أنا ورم. وأكوف عنا والدي. فالكور السناك بالي. إذا هذه راديو راديو بمتغال بار برور كاف. راديو بمتغال برور كاف. ها وبرور كاف سنكي. نبقى ربنا إذا هذا ونصد عين إن الرياضي بلغة الرياضي وأنه الله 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 صاحبة ونحن صاحبة إلى أدنى سبيسيفيكالي وذلك إيسا من كنكر كريه أدنى هذا إيه نكي خيارية للدفاع وسيلك الدفاع معانا يا الشمير عيه نكي خيارية فبدأنا هذا الكبران الربانتا صوارتا لا عدا في مانجوكو سواش أنا وكان بسماي لاندرا سواهيا. ما أتى معايا. سماي لمشي على كلين. عدا أنا كلا قوانين سماي لمن حلو قبل يعني ليه كهاني. كم هذيني؟ وحوية وفيفتي. ما في سكتة يا. ما كان برنامج سوتش يسوي هذا من كان اليوم يسوي كتير دولة داية. هذا دخلت كله هذا كمان كتير دخلت كله بس كم هو ده. إسحاق بعد رجع سوتش وطاير سمرانا سمرانا. يتقال لك ترى يا كريم كريم برخزور كشيء غنيه ما نبغى يسكو كشيء وحير السماء لنا نحن ولا تو على وجهه هتشبو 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 على وجهه واسمره ولا هتشبو أنا أقول لك الفلة والله عزوك هذا لي مركز أبدي واحد ما شرحنا
أبدا واحد نوشر حدا دق دق وما كمان دينا واحد مغرأي ما عندو وين قليل بحنطا هو نالي أحمد كيجا يقول سعد يوصل كوا كوا نان دوش نارو لك يجب يدكين ينوكو حاجة بيلا كسو دوكيو لكنه يقول لك ان تكون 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 لك ان لكن هي لفوي وحراك داي هريرة تمانا المغل صح يعني ودنا وانصمر المغل ويسكا إلا وإلا ما كان يوان باين تجمال إلا قلانو حبيل ردينو أدس كدو بين دين صوت ديرانو لبالو قلبنا ويسكو لقانو ميدا يجين لقل جرمان لبالو قلبنا ويسكو لقان وي والله بغير غير قبل كسناك جد كتك أوحن ووحبتكو أوحن وقرتك بفهم بقول مفتين غير ولا غير ما بقول ديركي أيه وحكي طلعت تجاني هرسي جاي كطلعت تجانو صحن حن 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 بيدك شو لين كذا مقال هاي ربعين واقعت بيجي سعد يونس هاي بدك ما تدخل السكة ودري وهاي أنت ما صير كبلك وكذا إنه دوله بقى وجد شريعة واقعت أنت أصلا ما خلاص أنت أصلا مرت ما خلاص واحد ماشى ماشى هذا كان هذا كان يركو خازن مذهب اليوم لسه فيديو جاي صوت راي أو برعت فوقة واقو خلاص ده يا منافقين تي منافقين تي أشاد ينسك قبل وانا مر كأي جنب بربرة اللي قد لي تليا يا رما شلي والله والله ما هو والله وحيه لا كأن لو مسوا شيء جن سكنا نتليا نش عباد الله بحب بضات كل فطي ما ما هي اللي قولي بالخبر فيسبوك ما تقول ما هي ندم كنا بسنا وقعد لكن ولجا وراك لكان لقى صوت رأيو ما كنا أخذ الدنيا لا confirmation كل ما يسوون بس أخذ لوسين incorrect information ده اللي اسمه ده أخذ ده يعني ما هذا كلام شلون هاي الفوين هذا nothing is happening there is no fighting going on right now here in Airway. No fighting. Up to Abdullah. I don't know. The weather can you talk about Abdullah and Abdullah Yamin and Abdullah Yamin? Don't go for mental. Let's get it. Don't go back and school with you. I'm not going to. I'm going to work out. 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 I'm going يوم أسمع هذا إذا ما أسمع هو ولا جاي ولا جاي نوادم هذا إرجع من كاس وابي أسوق إرجع من كاس وابي ما شاء الله يمر ولا نقولين وارثة والله ما كبرت شيء أنا مسلم سلام الله عليك أنا مسلم دكتورنا دكتورنا دالوري هاي صح إذا سمعنا واحد يمشي عندك عشان ديكو يمر مسلم والله هو أوكسينير أسوأ أوكسين مركاو إيريا يدوكا حمد نهوية بإسان إساق بعد حالة الصومالية يدى اللو إساق يهوية ميام كصومالية تسمى يفكى دارو كصومالية بالو يخان واقشت صومالية محيطة يولي قد دارو تحقوانا يا نبينا الشيكين هو سنو يكوضا وهي أدارو صومالية وحبين لك مجرد صومالية هوية إساقها إساق بعدها وروما هاي اسمعي مركيلا ها ندخل هيا في صوماليكو هذولا ما صوماليا لها أذلك محمد سيادة رواء ورنكي يتكبولي رجي محمد سيادة ركياني دالك النقع يددك النقع وحمودي يوقف يدلي يمودي يو صوماليات لأنكو سبوتيان كاي دي جي كتوريو ناسنا اي دي سي يبقياتي دي صومالي دي دينكي دي تيبيان كي دي موحي صومالي صومالي تيبيا صومالي كيني صومالي تيبيوكي dowladdu hore ee kaan goorii dowladan beelayno dadkaas waxay lahaayeen WGID ee Somali National IDDC oo wasi ruu ka dhigay dadka ma antaas waxa la shaqo daro de ka weeyay jabuuti oo maashaa ma dadka Somali shaqo Somali baa war naga tag
this time is not available. مرحبا حبذا كنا عيب بوريه نهردي ما راح نقوله من يعني هابتي الدور كي عرف وين إنه بيني هوا الله بدنا يا وين هو فيسبوك كسر يا اللي نقول دعوانا غير جسيا هاي مو حور كا فيسبوك كسر اللي يبركيه وين مرك الله يسير نقول إن هاي وركا كركريه ندوا بيا كمان دبعان وهذه كركريه يدي ها waa aad u qaliyo oo halkan uu weeyo jirto gabdeeg bint ahmed la yiraahdo waa salaam iyo iyaduna terestiyo waa been bay soo qortay waa qartay waa laba warkooda lagu qoray daalada warkooda biyo kama dibcaan yahay gabdeeg iyo karkariyaba waa salaam iyo way inaga dadku inuu noolaado oo cid iyo sharaf lahaado oo meel walba nabad iyo barwaaqo laga kumbaday danteenu ku jirtaa way abdi taliyahan birbirab ka waran lagu dilay ee lagu yiri habar jacalad shay أنا من كور هلايو المركبة يركب محمد نار كيرير يونس ها وأنا تو سوق قريبة أنا هدنا وركي شيء دقي شو أنا كده وعي مركز عند إشري الله هو بيو ها رشا عنكر وكل يوم ما أتريه تريه رين ودرس ولا هو صور جلدي توافهم وبعيد ويا تلي عصير دي وعصام سالي يقول ويا يدين اه واد ربا يدي يا غير وعي يا والله شوفوا شو غيرك ابا يدل اه انا هويداي بيدل انا يا ابا يدل ويا محمد عيسو وغير وعي سا مركا ما حد ما رينيسا وحا لو ليه لما هي نك رغي ديدلي لما حبدود نك انو خلبيي اي انو انا كمان جيراني موسو يو سردونديسا سردونا ما هي وا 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 ama doona yaale waxaan ku masil doonba oo dadka iska daba galay ee amin raawl ma ku soo diray mid dibaana oo daba galeen oo marba tiiri oo meel gaadhiga isku duubayeeno safa khayra yar ma yeyno waxa iska leeyay inaad tiro waa eega gaabti inaad garanaysiin kale mooyo aan kariga gidisay aan kariga gidisay leeyeen waxa dhacay oday ilaahay naxariiste iyo adeer haayo qad walayashu waa weenaha اه يا نفط الهي سوقك يا نفط انا سوقك انا يا ودي واحد يا شي هروب باك با لود غاين ام بو شقيه يا شي مش ممكن دي باك دي ماي انا قوم با ماي دي وان وبقات كان معايو مكسن بلاش كي قلنا الله ابا هي ابا هي المدرو ما هاي هو ابيري اه دابا تمانتي دمانو ام سنخورا ديرو ولي ولي رادينية كبرى ولي رادينية أنو كينا كهين بعيدا عيدا الصوت طبعا لغي مرقا وحن دونية وحن دونية دفاع عن جنية فهذا مجلتا يدو وسكبت علي وحن دونية نور من شوتك قاطو وعينك أبا افتدى مدوكا وسبول وحيك كادي لان دونية وحيك كادي لان والخدمة دي رأينا الناس يقولوا هذا ضعفنا. إلى هاي طن كريزة مش طن خذوا النار. قولي. سؤالي يا جماعة عيسى من كوا كجراية. كوا الحق باب الصين لا ديك كهدي ليه. ويحوي لك منها. قولي. مركان الله بدنى والله أنا خاك راعي لا حول كده وندك كل أول هيك يا صلّي كا أنا إلى يرى أنت كا إلى كاين تبى سعد إنه شري إلى كاين إذا مو يصوت راعي أنا لله ده كان بس بس شري مدة الدنيا ولا بكي جت تورتو مسلسل كان زمان شري بس كان هنا ومد اللي بس لما شكرني هيك دي سوكله